ويا مرو ام مصانو حين بعنا خو يتان اظهر سزت لا عبد خو لا حزا الا تعبيرين اظهر دين ويا مرمشا لابن غاد ولابن روبين هاحي خام يبقوا لم الحما واتمتي شبوفا ولم ثنيون اهلب بني اسرائيل مي عبر الهورس اشر نوثن لهم اذناي كعسو ابوثي خام بشنحي اثام مقودش برنيع لرؤث اذهورس ويا علو عذنا حل اشكال ويرو اذهورس ويوني او اثليف بني اسرائيل لبيل تيبو الهورس اشر نوثن لهم اذنوي ويحر أفذنوي بيومها هو ويشوبع لمر إم يرؤها أنوشيم ها علم من مصرايم من بن عصر مشانا ومعلا إث ها أذما אשר נשבעתי לאברהם ליצחק וליעקב כי לא מילאו אחרי בלתי כל בן יפונה הגן איזי ויהושע בן נון כי מילאו אחרי אדוני ויחרף אדוני בישראל ונעם במדבר ארבעים שנה עדתם כל הדור העושה הרע בעיני אדוני وهني قمتام تحت أبوث خام تربوث أنوشي محطايم نسبوث عود عال حرون أفأذنوي الإسرائيل فشوفون مأحراو ويوسف عاد لهني حبا مذبار وشي حتم لخلها عمزا ويجاشو ويلو ويامرو جذر فصان ابن لمجنينو بو وعريم لفبينو ونحن نحلص حوشيم لفني بني إسرائيل عاذ شرم في أنم المقموم ויושב טפינו בוערי המבשר מפני יושבי אורס
לא נושוב אל בוטנו עד יתנחל בני ישראל איש נחל אותו כי לא ננחל איתם מעבר לירדן ולא כיוון נחלותינו אלינו מעבר הירדן מזרחה.